Kap hizbi nab hizbi Nay hizbi hizbi Dil dil kanna tarikh Nay nishto abi Erisat Erisat Dimtsu utsu at Dimtsu ubusat አብ መላ ዓለም ኮንኩም በመገዲ ሳተላይት ቴሌቪዥን ኤሪሳትን መስቲያት ቤትናን መደባትና አመከተታል እትርከቡ ክብራት ተካታተልትና ከመይ ተኾኑ ሎሚ 6 ሚያዝያ 2020 ነቲ አብ መዓስከራት ስደተኛታት ኢትዮጵያ ተፈጥሮ ዘለኩነታት ዝደስስ መደብ ከህልወና እዩ መከተታልኩም አይፈለይና እናበልና መሳና ጽንሑ ኤርትራን ኢትዮጵያን ሐድሽ መድረክ ፈጥረን መዝሙር ሰላም ክዝምራ ድህር ምጅማረን ጥራህ አብ ኢትዮጵያ በአሰርተታት አሽሃት ቁጥሪ ካብ ኤርትራ ተሰዱ ስደተኛታት ተመዝግቡ እቲ በቀድሚኡ ዝነበረ ቁጥሩን ቀሊል ስለዘይነበረ አብ ክልል ትግራይ ዝርከብ ማዓስከራት ስደተኛታት በኤርትራውያን ስደተኛታት ክመልእን ክፈስስን ግዜ ወሰደን ብፍላይ አብተን ውህዳት አዋርሕ ደባት ኤርትራን ኢትዮጵያን ክፉት ብምንባሩ ብዙሓት ኤርትራውያን ብዘይ ጸገም ክፈልሱ ኮይኖም እዮም ሎሚ ኣብ ኢትዮጵያ ብሓፈሻ ልዕሊ 200,000 ኤርትራውያን ስደተኛታት ኣለዉ ተባሂሉ ይግመት ካብዚኣቶም እቶም ገለ 130,000 ኣቢሎም ዝኾኑ ኣብ ክልል ትግራይ ኣብ መዓስከራትን ከባቢኡን ፋሕ ዝበሉ እዮም እዞም ስደተኛታት እቲ ኩነታት ደረጃ መነባብሮኦም ምቹእ እኳ እንተዘይኮነ ንህይወት ዝኸውን መፅለልን መግብን ይረኽቡ ስለ ዝነበሩ ከምዚ ሎሚ ኣዝዩ መሪር ህይወት ኣይነበረን ብርግፅ ኣብዚ መዓስከራት ዝተፈላለየ ሕማማት ብፍላይ ሕማም ዓሶ ብብዝሒ ስለ ዝረአ ሓያሎ ዓደዳ ሞትን ሕማምን ስቃይን ክኾኑ ፀኒሖም እዮም እቲ ካልእ ዝሕዝን ዝገብሮ እቶም ካብ ኤርትራ ዝመፁ ስደተኛታት ኩሎም ነፍሶም ዝኽእሉን ዝፈልጡን ልዕሊ ዕድመ ዘይምዃኖም እዩ ኣብዚ መዓስከራት ኣብቶም ትሕቲ ዕድመ ክብድ ዝበለ ጸገማት ከጋጥም ፀኒሑ እዩ ኣብዞም ትሕቲ ዕድመ ዜጋታትና ልዑል መጠን ብፆታዊ ርክብ ዝመሓላለፍ ሕማማት ከም ዘሎ ከዓ ፀብፃባት ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ምውካስ ኣኻሊ እዩ እቶም እዚ ናብራ እዚ ዘማረሮም ኣሽሓት ኤርትራውያን ብሃገራት ምዕራብ ብፍላይ ብኣሜሪካ ናይ ምጥያስ መደባት ተዳሊሎም ናብቲ ሃገር ክግዕዙ ይግበር እኳ እንተነበረ ምስቲ ዝነበረ ብልሹ ምሕደራ ግን ብስሞም ዘይግብኦም ሰባት ናብ ኣሜሪካ ይለኣኹ ነይሮም እዮም እቶም ተስፋ ዝቆረፁን ትፅቢት ዝነውሖምን ከዓ ብመንገዲ ሱዳንን ሊብያን ናብ ኣውሮጳ ክኣቱ ኣብ ዝሓሰብሉ ግዳያት ዘይሕጋውያን ኣስተጋገርቲ ደቂ ሰባትን ተፈጥሮኣዊ ሓደጋ ምድረ በዳን ባሕርን ኮይኖም እዮም ሎሚ ቅነ ግን ካብዘን መዓስከራት ብፍላይ ካብ መዓስከር ሕንፃፅ ናብ ምድላው መስትያት ቤትና መልእኽትታት ክለኣኸልና ቀኒ ኣሎ እቶም ስደተኛታት እቲ ክረኽብዎ ፀንሑን ዝግብኦምን መሰል ዕቕባ ይረኽብዎ ስለ ዘየለውን ብዙሕ ምጉሱ ቓላት ይመፆም ከም ዘሎ ብምረት ገሊፆምልና ኣለው ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ገለ ክንገብር ኣጥቢቖም እኳ ይምሕፀኑና እንተለው ንሕና ግን እቲ ፀገሞም ናብ ህዝቢ ካብ ምቀላ ሓሊፍና ነቲ ጉዳይ ንምፍታሕ ልዕሊ ዓቕምና ምዃኑ ብሓዘን ክንገልፀሎም ንደሊ ካብቶም ከባቢ 25,000 ኣቢሎም ዝግመቱ ኣብ ሕንፃፅ ዝርከቡ ስደተኛታት እቶም ከባቢ 5,000 ዝኾኑ ትሕቲ ዕድመ እዮም ብዘይካዚ ኣብቲ መዓስከር ነፍሰ ፀራትን ጥዕና ዘይብሎም ሰባትን ኣለው ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ግን ነዚ ኣብ ግምት ከየተወ ነቶም ኣብዚ መዓስከር ዝተፈላለየ ስራሓት ክዓሙ ፀንሑ ተሓጋገዝቲ ብምውፃእን ነቶም ብኣራ ዝፍለጡ ናይ መንግስቲ ኢትዮጵያ ናይ ስደተኛታትን ተመለስትን ቤት ፅሕፈት ሰራሕተኛታት ስርሖም ደው ኣቢሎም ክወፁ ኣዚዙ ኣሎ እቶም ስደተኛታት ከዓ ናብ ዝኸድዎ ጠፊእዎም ድሮ ገለ ካብኣቶም ኣብ ጎደናታት ትግራይ ዛሕዛሕ ኢሎም ብዘይ መፅለሊ ተሪፎም ኣለው መንግስቲ ኢትዮጵያ ነዚ ስጉምቲ እዚ ኣብዚ እዋን ስለምንታይ ክወስዶ ከም ዝወሰነ ዝኾነ ዘውፅኦ መግለፂ እኳ እንተዘየለ ምናልባት ግን ፖለቲካዊ ሽርሒ ከይሃለዎ ኣይተርፍን ኢልና ንግምት ሎሚ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ስደተኛታት በዚ ተፈጢሩ ዘሎ ለበዳዊ ሕማም ዝያዳ ምክንኻን ከም ዘድልዮም ሕቡራት ሃገራት ብተደጋጋሚ ይምሕፀን እኳ እንተሃለወ እታ ንስደተኛታት ከተዐቆም ምዃና ንውዕላት ሕቡራት ሃገራት ዝፈረመት ኢትዮጵያ ግን ነዚ ሸለል ኢላቶላ ኣብ ጀርመን ዝርከቡ ስደተኛታት ነቶም ኣብ መዓስከራት ኢትዮጵያ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ዝኸውን ንዋታዊ ሓገዛት ኣኪቦም ብኸመይ ክልእክዎ ዓቕሎም ስለ ፀበቦም
نابانا بمصحاف كنت حباورم حتي تمنا ام يخون امبر نحناون كاب زيناوي اغلغلوت مهاب قال بزعبا موقع عزياز ملكت بزح كنت حباورم ايكالنا بفلاي لومي مول عالم من قصقاس دو ابيلات اللو زلا اوان نبرت كابن لابن كتقعز ازيو كبيد كم زخون نخلو بروهي مسلنا لومي لعل زخون اوان دمتق نكون كم زلنا اغن اين سحطان بخالق شنخ حمام كورونا فيروس عب محبراوي هيوتم طبق زخونة محبرسب عب معسكرات بيت مأسرتات كلابع حد سيركزيس لزواسد ازون حد عب حدقائي لومي عب هجرات أوروب أزركبا نأرقاوين سدتنياتات معسكرات بكورونا فيروس لعلمة لبدان موتن يقاتمان الله ازي حمام كساب حجي عب أفريكا دحانوكوان تهلوه دكتور تيدروس ادحانوم دايركتور ودبت عنا علم تمالي كم زحبرو جن احغور افريكا ابزغرف اوان لعلمتن ملكفت زفيروس كهلوا مخانو بمحبارو اتخونتات اشقال مخانو يبرهلكا افريكا كسب حجي اسات 19000 لخفات كورونا فيروس كهلوا وان كلو ايتوبيا تمالي كلت حمامات كورونا فيروس كم زموتوا غليصا دكتور تيدروس ادحانوم تمالي مسز استفلاليو مرحت افريكا بتلي كونفرنس ابزكايدو اخيبا خا أفريكا أب حدقة خمزة الله أتنبيه اللومي لومي أبتا أهجر بزيادة تتقع عنزل الله هجرات دوب أفريكا بأستات شحن شدشتميت حمامات قبسي حد شحن سبعا مروكو خاء أستات حد شح حمامان كورونا فيروس اللوون إذا فيروس زي لكع كمتي أب تشاينا أوروبا أميريكان زرعيو كل طفل لبدا أب أفريكا انت دقيموه بتم أب معسكرات سدتنياتات زلو إرتراوين أو حدقة كوات كيخو اليوم نزي لبداوي حمام كورونا فيروس نمكل خال ترحى عقا من بارن فقط سألي أداوكا بسامنان ماين محتس أبوكوا انتخوني أب معسكرات رحكتك حاليخا كتنبريخون كتس ألي بمايكت حجب زي حسابي بز مسارتكا كابزوم عسرتتات عشحات حادسب انت تلغيفو ناب كلهم كباتح جيزي أي وستلوني مالتيو إذا خمسي لنكولو أب ملع علم زركوبي إرتراوين بزي تفلالي من قدتات توديبهم نظام سدتنياتات كحقزو لعلن تحتني بلو مهلاهم بحكي زخور رعي مبقر إتي كاب زي تفلالي معسكرات إيتوبيا بفلايكا كاب معسكر حنصات كمتع النازقاني لبواتات نابهز بي نوردو لنا منالبات مستزلو فرحي روسو قليعو بملكع فيديو نغفيت او كل إكلنا زي دفرة سدتنيا كوانت زي رخبنا إتخونتات كمزخن قلتصول تسنحنا مخانو جن أين تأرات أرنينا سرعة قدف نتوم أبي وش تعد زلو أسرات بمخنيات لبداوي حمام كورونا نتعا كلكم بحبرات هجرات تأوعد قريب اللو كانت نبري إتي نيرترا يمرحلو زبها الأكالقن أب علم إتباز قداي نهزبو مجلت زيهابي بيناوي مرحي بمخان نتو قداي تأمام إزني هبولو إتي نبعلو أبي كمزلو زيفلت مريحنة قدفكا بزوم أب حدقا زلو سدتنياتا دكا هجرو تسميعوو قلق بالمتصباي عشناتيو اقواد كوم ايلون كالابوتو ناتو زل على ايد كم زلوو زماتا ايكونان سلازي تسفازوم سدتنياتات حجوون كاف هزبي قواسا زيبولو هزبي تتارنفو قلق قبر كبيدو كوانتخونة اف ايرتراوينجن يكا اليمو نمنقست ايتوبيا تغطخن فترن ازوم سدتنياتات نعقبا مسلاتوم كحلو اللوم ترح زيكونة عبز فتان اوان استفال عليه كاربات كدالو اللوم كم زلوو كنك عالس عالونا هاجر مالت هزبيو هزب زيو اللي هاجر كا كنتو امو اتوم عبي متبق سبقا مسالات اتسرحو ويون عبز استفال عليه سيبيكاوي محبراتن بولوتيكاوي ودباتن بطرنف مقدي تنكسا قصو ايرتروان نزي زعبا اغالبو هيبكم كتسرحلو نلافوكمن نتقوعكمن عالونا كبولات تخطاتلتي مستيات بيتنا أبهك أتسالي نمعبالتاتون أواناوي دهايزوم سدتنياتاتن تخطاتيلنا كان أربا لكمينا نلومقن مدبنا أبزي زازيمنا لنا سلام مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تغراء استفال علي تحفات تنقصص مسلطاتن قاده محتاتن حيزا بذكرياس كبر اب ان ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يوز عطواني هاي سجد علي عبطا قوت ملاخي قطاوخ قنا
مستلي فتحي